پوریاگرانی میان استمانی روچ ءِ درگت ءَ ہمک نیمگ ءَ پوریاگرانی ارزشت ءُ حق ءِ سرا گپ ءُ تران بوگ ءَ انت، بلے تربت ءَ ہوار ہمک دمگ ءَ بزگریں پوریاگر مرچیگیں روچ ءَ ہم لاپ ءِ شوہاز ءَ منت کنگ ءَ لاچار بوتگ انت۔ دومی نیمگ ءَ پوریاگرانی یونین ءِ چیر دستی ءَ ماں تربت ءَ سرکاری پوریاگراں اوگام جنان ءَ زہرشانی درشان کت۔ آہانی رہشوناں گوشت۔ چونکہ مرچی شمارا معلوم ہے یکم مزدور ڈے ایں۔ اے ہما مزدور بوتگاں شکاگو ءِ توکا، ایشاں وتی قیمتی جانانی نذرانہ پیش کتا مزدورانی واسطہ۔ مرچی ہما شکاگو ءِ محنت کشیں مزدوراں، ہما شہداں کہ شہید کنگ بوتگاں، ما آہانا سرخ سلام پیش کیں۔ آ کجام بھی ٹریڈ یونین بی، انشاءاللہ ما واپڈا ہائیڈرو یونین آئی ءَ ہمراہداری کتا، ہمراہداری کنگا، آؤکیں وقت انشاءاللہ ہمراہداری کنتی۔ مرچیگی روچ پورا دنیا توکا منانگ بوگا مزدور ڈے حوالہ چی۔ اے ہما مزدور بوتاں کہ شکاگو توکا اشاں وتی قیمتی جانانی نذرانہ داتاں اور مئے مزدور حقانی واسطہ کسے آواز بلند کتاں۔ اور مرچیگی روچ توکا ما ہم ہمے عہد کناں کہ انشاءاللہ مزدور حقوق واسطہ کجام بھی چینل ءَ، کجام بھی حد تک انشاءاللہ ما کہ شت کناں ما رواں۔ ما ہما کہ شہیدیں جو مزدور بوتگاں، ما آیانا سرخ سلام سلام کریں کہ آیاں قربانی داتا۔ 24 گھنٹے ڈپٹی ءَ چہ مئے مرچی 8 گھنٹے ڈپٹی بوتگاں، منی قربانی ءَ چہ۔ اور ایم ایم ڈی اے مزدور یونین انشاءاللہ تعالی ہرچ مسئلہ یا ہرچ تپاٹ ءِ سنگتانی مسئلہ بھی آئی چیزے توکا گون بھی گون۔ کیچ ءِ پوریاگراں گوشت، ما وتی روچ ءُ حق ءِ بارہ ہچ نہ زان انت۔ باید انت مارا وتی حق ءُ جان سلامتی ءِ بارہ سرپدی دیگ بہ بیت۔ اگاں چاگرد ءِ تہا پوریاگر مہ بیت، گڑا بنی آدم پہ ساہگے ءِ واسطہ، بزاں بانی ءِ جوڑ کنگ ءِ واسطہ ہم تلوسیت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، کیچ۔